نرحبوا قناة اصيل ونرحبوا بالسي حميد سلامته، هو اللي جاب قناة اصيل. خوتنا اليوم عندنا 3 jours من رمضان، حنا رانا اليوم اللي حلينا فتحنا كما عودناكم. رمضانات فات وقبل عندها 4 سنين. هاني بربي ان شاء الله رانا رجعنا ورانا عدنا والعود احمد. بربي ان شاء الله عندنا كل شيء. اليوم انا بدينا بحاجة خفيفة برك. الايامات الاولى تاع رمضان راكم شايفين اخوتي الناس ما تلتاش بالماكله، بصح دروكا بالشوي بالشوي كل يوم نزيدوا حاجة جديده، كل يوم نزيدوا حاجة جديده، نوفر لكم كلش. l'essentiel ال menu واش عندنا اليوم؟ واش درنا اليوم؟ درنا لكم بكبوكه بالحمص، درنا لكم كمونيه، درنا البوزلوف، درنا البوزلوف تاع ال four وبوزلوف تاع la rôtisserie، درنا الكرعين كما راكم تشوفوا مشوي خروف، درنا الروز، درنا ال soupe، درنا اللوبيا والدجاج، بطاطا كوشه، كلش. وعندنا اللحم مشوي تاع خروف. راكم تصوروا. نبيعوا بالكتف، نبيعوا بالجزره، بالجزره كما تحب، sur commande. والاسعار؟ الاسعار في متناول الجميع، اللي عنده ياكل، اللي ما عندوش ياكل. شعب بريكه يا خويا، انا نهضر على الشعب بريك، شعب بريكه مخلص وكريم، يعني مع كل احتراماتي لشعب بريكه. والله مش قاعد في الكاميرا، والله انا خدمت في 48 ولايه، ما كانش شعب مكرم ومخلص كما الشعب بريكه. هذا مش مخروف هذا. شوف شوف، ربي يبارك حميد، شوف والله غير الزبدة حميد. ها ما نهضرش طول، ها على المباشر. إيه هذا commande مخرجينه يهضر. هذا شنو هو؟ هذيك كندير لك الدورات هنا يا عمي حميد، ندير لك مع طروشات طماطم وشوية فلفل. هذه demande. الفراخ هاي، الفراخ هاي، الفراخ. هذه يقول لك كسرت خالتي فاطمه، كسرت خالتي فاطمه. سما هي اللي عجنتها. بركة البركة تاع 80 سنة ياو. سمعها كراه تك تك الدورات. عيط يا حسام عيط. الدورات حب طيب لك معلش مرة ثانية شوف. هاي الوجه تاع الجمر. هاي لك دقيقة باخذ لك الوجه، ايوا. هاي كسرت الماما. غذاؤكم ترعاه ايادي امنه. les cailles ثاني ما تهضرش قوه. تحب نطيبهم لك على la plaque، تحب نطيبهم لك على الشوايه، انت وال goût تاعك، انت وال gusto تاعك. هنا طيب، هنا شوية. راني جاي. هذا طير السمان، وهذا مش تاع ال parc، والله هذا مصايدو ايوب من مصايدو بدنا parc اخي. شوف وقال صدريه. احكي لي. شوف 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 شوف، قال شوف vrai citron بعد مخدوم، مش قال مداير له هذاك l'arôme ومداير له والو. جي بعد nature، بعد citron nature بعد. عمك ال dorade، ها ال dorade يبيعوه في الثلج. ها شايف عميد الحوت. يعني والله ما شاء الله. شوف حميد شوف ايش فيه، فيه الجلبانه، فيه الزروديه، فيه ال maïs، فيه الزبيب، فيه الطوماطيش، فيه كلش كلش. شوف معرعر روس عليهم اللي ياكل ما يندمش. شوف شوف حميد، كمونيه بالحمص، راه كمونيه كبده sec، ما بها لا كرشه لا والو. ها جماعة تخدم بها بالكرشه، حنا نخدموها كبده sec حقيقيه. هذه l'original كمونيه والبنه ما تهدرش. هذه ايه عمدك البكبوكه، هذه بكبوكه بالحميصه يا اخو، قالوا الجزيريه بكبوكه بالحميصه، بالحمص تاع البريكه. الحمص. بالكرعين لوبيا ثاني سي حميد، والله طماطم زبده. رونديلات. زبده، ها مش كيقول لك زبده راك خير ولا ها. كاش طماطم. شوف زبده ها. طيب بنا تاع كرعين يا ولدي يا ولدي. هيا روح ما تبع. تحكيش طول. والله حلي حلي. شيخ. ابو زلوف. الزلوف طيب زبده حميد. كمونيه. هذا الشايب ياكل، الصغير ياكل، الكبير ياكل، المتوسط ياكل، الكبير، المهم زبده ها. شكلها. والله يا حميد قد زبده ها. شوف والبنه ما تهدرش، ها كومبورتي لي انا زين زين. هذا راه الجربي بالزبيب فيه كلش روح ترى اشرح لنا شويه ترى. روز فيه الزبيب، فيه المونشتو، فيه الجبانه، فيه الزروديه، طماطم، كلش، maïs. اليوم شكلها راك هنايا، اليوم راك في باريكه، تعودنا عليك في باتنا، اليوم راك في باريكه، اليوم وش جديدك في باريكه؟ في بالي شوف وين نروح كاين جديد. هاي. كلش جديد.